La comptabilisation de l'IS, donc elle a trois étapes. Elle a trois étapes. La première étape, c'est le versement des acomptes provisionnels. Le versement des acomptes provisionnels. D'accord? La deuxième étape, c'est la constatation de l'impôt dû. Ou la troisième étape, c'est la régularisation de l'impôt dû. Donc, ثلاثة ديال لي زيتاب حاولوا تنوطيوهم عندكم. هادو هما لي زيتاب دو لا كونتابيليزاسيون دو لي اس. دونك هنا نضيف هنا ماشي دو لا دو كونتابيليزاسيون دو لي اس. دو لي اس. لي زيتاب دو كونتابيليزاسيون دو لي اس. On va prendre trois étapes. Donc, versement des acomptes provisionnels, je répète, constatation de l'impôt dû et finalement régularisation de l'impôt dû. D'accord? Donc, on va commencer par la première étape où il y a versement des acomptes provisionnels. Versement des acomptes provisionnels. Donc, بالنسبة لينا في الفيرسمون ديال لي زاكونت بروفيزيونيل كما كتلاحظوا هنايا دونك اون ديبيت لو كونت 3453 دونك شي واحد يقول لنا شنو هو هذا لو كونت 3453 سي كوا عطاو لنا في البلان كونطابل سا غوفليت كوا اللي بغا يجاوب ياكتيفي لو ميكرو وي Voilà, à compte sur impôt sur les résultats. À compte sur impôt sur le résultat. D'accord. Donc, on débite le compte ADA. Et qu'est-ce qu'on va créditer? On crédite généralement la banque. Très bien. On crédite généralement la banque. Donc, voilà l'écriture finale de Ratskunedna. On débite 3453 et on crédite la banque. Maintenant, je vais vous demander شنو هو المونطون اللي كنسجلو هنا. هنا كتبان لكم هاد العلامه درنا ان كروا. دونك هنا في هاد البلاصه ديال هاد الكروا هادي شنو المونطون اللي كيتسجل؟ المونطون سيتادير دو لا كونت. شنو كيساوي المونطون دو لا كونت؟ ا كونت ايغال فوالا. شنو شكون اللي يعطيني لا فورمول ديال لا كونت؟ La compte, bien sûr, versée. La compte versée N. L'exercice N. Pardon. Donc, je suis seul. Brejo, vous activez le micro. Donc, le chrono de la formule de la compte. Voilà, très bien. Yes. Du yes du de l'achemin exercice pardon de l'achemin exercice de l'achemin exercice pour me dire de l'exercice n moins 1 très bien n moins 1 de l'exercice n moins 1 voilà n moins 1 madrob في شحال في 25 قلنا في المية 25 في المية فوالا هادي لا فورميل دو كالكول ديال لا كونت دي اس دو ديال ان موانز ان مضروب في 25 في المية داكو دونك هادي هي ليتاب تو سامبلومون ليتاب الاولى و بيان سور باش نضيفو نكملو هاد لي زيتاب لي زاكونت سون كونتابيليزي امتى امتى كيتكونتابيليزاو عطيونا لي دات ديال الكونتابيليزاسيون ديالهم شحال من اكونت كان كونتابيليزي فوالا فوالا دونك غادي دونك غادي نكتبو سيت اكريتور اي افكتوي دونك اي افكتوي او مومون ou là au début pardon à la fin de chaque trimestre à la fin
de chaque trimestre. Fahmna? C'est-à-dire trimestre l'ouel 31-3 N 31 33 36 N ou 39 N ou 31 12 N. Voilà, donc à moment les marhala donc la comptabilisation, pardon. Pardon. Donc, c'est l'étape de la comptabilisation les acomptes provisoires. Donc, est-ce que vous avez une question à propos de cette étape? Je vais vous dire quelque chose avant de l'étape suivante. Voilà, donc on passe l'étape suivante. Donc, l'étape suivante, la constatation de l'impôt dû. La constatation de l'impôt dû. Donc, première question. Donc l'impôt dû égale à quoi? Je suis déjà venu. L'impôt dû égale à quoi? Oui? L'impôt dû égale à quoi? Égale le supérieur entre l'IS théorique et la cotisation minimale. C'est-à-dire pour déterminer l'impôt dû, on doit calculer tout d'abord l'IS théorique. D'accord? Et on doit calculer par la suite la cotisation minimale. Donc, comme rappel, l'IS théorique, il est calculé sur le résultat fiscal, en utilisant bien sûr le barème de l'IS. Ou la cotisation minimale, elle est calculée, donc en appliquant le taux de la cotisation minimale à la base de la cotisation minimale. Donc, là, automatiquement, on va distinguer deux cas. Le premier cas, lorsque l'IS est supérieur à la cotisation minimale. Donc, le premier cas, qu'est-ce qu'il y a atteint automatiquement? Qu'est-ce qu'il y a atteint? Le premier cas. Merci, vous avez déjà oublié. Qu'est-ce qu'il y a atteint? Oui. Oui, l'IS théorique. Très bien. On a l'impôt dû au LIS théorique. Donc automatiquement, on a impôt dû égale l'IS théorique. Égale l'IS théorique. L'IS théorique. Voilà. Donc, c'est le halal loula. C'est le halal loula. Premier cas, lorsque l'IS est supérieur à la cotisation minimale. Donc, un DBTO, le compte 67-01. Donc, je connais le carnage, je connais le compte de 67-01. Compte 67-01. C'est quoi? Impôt sur les bénéfices. Impôt sur les bénéfices. Très bien. Donc, qu'est-ce qu'on va créditer? Je connais le compte les rights crédita. أربعة وأربعين ثلاثة وخمسين تخي بيان 44 53 كما تلاحظوا هنايا اللي هو امبو ايتا امبو سور لي ريزولتا ياك دونك رجعوا للبلان كومبابل شوفوا هاد دونك ايتا امبو سور لي ريزولتا دونك هادي الحالة الأولى فاش كيكون لي اس تيوريك سوبيريور على كوتيزاسيون مينيمال دونك دوزيام كان اللي غادي يكون عندنا شنو هو وي عبد اللطيف تري بيان يعني كوتي تري بيان دونك الحاله الثانيه دوزيام كا كما كتلاحظوا هنايا دوزيام كا هو عندنا لي اس تيوريك انفيريور لا كوتيزاسيون مينيمال وبالتالي هذه الحاله اوتوماتيكمون غادي تعطينا بان لا كوتيزاسيون minimal ou là l'impôt dû pardon l'impôt dû égale la cotisation minimale donc impôt
du égale cotisation minimale. واخ دونك في هذه الحاله لاحظوا معايا شنو درنا، لاحظوا معايا شنو درنا، قلنا دي بي تي ماشي 67 صفر واحد، دي بي تي ناس 67 صفر صفر خمسة. شنو هو 67 صفر خمسة؟ عطيونا في البلان كونتابل 67 صفر خمسة. فوالا امبوزيسيون مينيمال انويل دي سوسيتي، امبوزيسيون مينيمال باش كنقولوا هي الكوتيزاسيون مينيمال، امبوزيسيون مينيمال. واش غادي نكريديتي؟ شنو غادي نكريديتيو؟ في جميع الحالات كنكريديتيو دائما 44 53، دائما لان لامبو كيبقى دائما هو 44 53. دونك شكون اللي كيتبدل؟ كيتبدل غير لو مونط لو كونط اديبيتي، اما لو كونط اكريديتي فدائما كيبقى هو 44 53. داكور، دونك هذا فيما يخص لا كونستاتاسيون دو لا de l'impôt dû, l'étape première. D'abord, l'étape celta, il y a la régularisation. La régularisation. La régularisation de l'impôt dû. La régularisation de l'impôt dû. Donc, il y a juge d'iel les cas. Il y a juge d'iel les cas. On va distinguer deux cas. Donc, il y a la troisième étape, régularisation de l'impôt dû. Donc, on distingue deux cas. Le premier cas là dedans, ou impôt dû par les acomptes versés. Donc on a automatiquement chauffe, automatiquement. Fais-je qu'un golo, yani régularisation de l'impôt dû. Je ne sais pas si tu fais mon mena. Ce que tu fais mon mena, on a qu'un hasard là la comparaison, comparaison, مقارنة entre quoi et quoi, entre l'impôt dû. Donc, entre l'impôt dû et les acomptes versés. Et les acomptes donc versés. Tu vois maintenant? Donc, entre l'impôt dû et les acomptes versés. Donc, à pardon. Donc, on distingue deux camps. Donc, on distingue entre deux cas. Bien sûr, il y a de la distinction entre les deux cas que à travers, bien sûr, la comparaison entre l'impôt dû ou les acomptes versés. Les deux cas, comme vous le voyez, donc premier cas impôt dû parmi les acomptes versés. D'accord? Donc la régularisation au niveau de la fiscalité. Parce que l'impôt dû parmi les acomptes versés. L'impôt dû parmi les acomptes versés. Et donc chez les mustahqqa la sharika ktar men dak chez les versats. Dak chez li ktsal had dawla kbar men dak chez les versato. Yani hiya. دونك هنا شنو الوضع اللي غيكون عندنا؟ شنو الوضع اللي غيكون عندنا؟ اوتوماتيكمون هنا غيكون عندنا الوضع ديال ان غولي، ان غوليكا، ان غوليكا، هذا هو الوضع. فوالا غير فكروا فيها غير غير بالاخر غير هكذا منطقيا غادي تبان لكم بانها راه خص غوليكا. ما معنى غوليكا؟ غوليكا يعني كنقصدوا به لونتربريز خصها تكمل الدوله، خصها تكمل الدوله الخلاص. هذا هو الروليكا تو سامبلومون. دونك الا فهمت المفاهيم ديال الامور ما كتبقاش عندي صعوبه فيها. باردون دونك عندي هنا غوليكا، دونك غنكتب لكم غير غوليكا انتم راكم فاهمين المعنى ديال غوليكا، وغادي نزيدو نشرحو يعني شنو غادي شنو كيفاش كنحسبو هاد الغوليكا. واخا دونك هنا غادي ندوزو للكونتابيليتي. الكونتابيليتي دونك كونتابيليتي عقلوا عليها، دائما دائما وابدا كنديبيتيو 44 53 وكان كريديتو 44 53. عقلوا عليها، كان ديبيتيو 44 يعني كيما بغات تكون لوكا اللي انت فيها. غادي تلاحظوا بان دائما هذا الكونت هذا 44 53 كيكون في الديبي، و 44 53 و 34 53 كيكون في الكريدي. دونك شكون اللي كيتبدل؟ كيتبدل هذا المونطون، المونطون هو اللي كيتبدل.
على حسب لي كا، على حسب لي كا اللي حنا فيهم. دونك الكا الاول، دونك حنا دابا في الكا الاول اللي هو لامبو دو كبر من لي زاكونت فيرسي. دونك واخا، دونك هنا منطقيا دابا، منطقيا دابا فاش قلنا غادي نديبيتيو هاد 44 53 و 34 53، شنو خصكم تفهموا بعدا من هاد القضيه ديال انني كنديبيتي واحد الكونت اللي كينتمي لي ديت، وكان كريديتي واحد الكونت اللي كينتمي لي كريونس؟ لان الوضع الطبيعي ما يمكنش لونتربريز تكون كتسال الدوله وفي نفس الوقت الدوله كتسال لونتربريز. يعني هذا وضع يعني نقدروا نختزلوه كما كنقولوا. الا انت مثلا كنت كتسال واحد الشخص كتسالو 50 درهم وهو كيسالك 100 درهم، هذا الوضع هذا فاش غنقدروا نختزلوه؟ نختزلوه ما معنى نختزلوه، يعني نختصروه في وضع واحد، يعني شخص واحد كيسال، اي طرف واحد اللي كيسال الطرف الثاني، ما يبقاو جوج اطراف شي كيسال شي. بحال مثلا يقول لك واحد، يقول لك انا كنسالك 100 درهم، تقول له راه حتى انا كنسالك 50 درهم، واش هذه هضره منطقيه؟ واش هذه مساله منطقيه بالنسبه ليكم؟ اعطوني جواب. دونك شنو الاختصار ديال هذا الوضع هذا؟ شنو هو الوضع اللي كيختصر لنا هذه القضيه هذه ديال هاد جوج اشخاص؟ دونك اي شحال كيتسال الاخر؟ اعطيني الاختصار ديال 50 درهم. تخيب يعني، تخيب يعني مثلا غادي نقولوا، غادي نقول واخا نقولوها بالاسماء، باش نقولوها بالاسماء. مثلا ايوب كيسال عبد اللطيف كيسالو 100 درهم، عبد اللطيف كيسال ايوب 50 درهم. دونك هاد الوضع هذا نقدروا نختصروه في قولنا مجرد ان ايوب كيسال عبد اللطيف 50 درهم. واش تفاهمنا؟ نفس الشيء بالنسبه هنا للدوله، نفس الشيء. لاحظوا معايا هنا شنو غادي يوقع. هنا غادي نسولدي هاد لي دو كونت، ولكن لاحظوا هاد الكتابه هذه اللي درت انا. دونك شكون هو الكونت اللي غادي يتسولدا في هاد الجوج هادو وعلاش؟ قولوا لي شكون هو الكونت اللي غادي يتسولدا وعلاش. يلا دابا شوف، خدموا شويه دماغكم، لان الا عطيتكم المساله هكذا مباشره تقدروا تنساوها رابيدمون، ولكن الا توصلتوا لها ما تنساوهاش. دابا هاد لي دو كونت، لاحظوا مزيان شكون اللي غادي فيهم غادي يتسولدا. واش 44 53 ولا 34 53؟ فاش كنقول لك شكون اللي فيهم غيتسولدا، راه تقدر تجاوب على هذا السؤال هذا بطرح واحد السؤال اخر، تقول شكون فيهم اللي غيبقى فيه سولد، اللي مازال ما غيتسولداش. لان كما كيقول لك المثل، بيض يديها تتضح الاشياء، الا ما عرفتيش هكا تقدر تعرفها بطريقه اخرى. دونك شكون فيهم اللي غيتسولدا في نظركم؟ 44 53، علاش السي مالحي؟ علاش دابا انت في نظرك دابا هو اللي في لي ديت؟ وفكر معايا شويه. دابا انت في نظرك دابا شكون اللي كيسال الاخر بعدا باش نعرفوا ما بين الدوله؟ خدينا المثال ديالك انت وايوب، دابا ناخذوا المثال ديال الدوله ولونتربريز. دابا شكون اللي كيسال الاخر في هذه الحاله اللي رحنا فيها حنا دابا؟ هذه الحاله الاولى، هذه لامبو دو كبر من لي زاكونت فيرسي، شكون اللي كيسال؟ شكون اللي كيسال؟ الدولة اللي كتسال. ودونك دونك داك الكونت اللي كيعبر على داك الشيء اللي كتسالنا الدولة هو اللي خصو يبقى فيه السول. اما الكونت ديال شنو كتسال الشركة للدولة، هذاك خصو يتسول، ده خصو يمشي. بحال مثلا فاش قلنا المثال ديالكم انتوما بجوج، انت واخا عبد اللطيف واخا كيسال ايوب 50 درهم، حيدناها نقصناها من داك الشيء اللي كيسال ايوب لعبد اللطيف. واش تفاهمنا؟ وبالتالي لا لا لا، داك الشيء اللي كيسال عبد اللطيف مشى تحايد، وشنو اللي بقى؟ بقى غير داك الشيء اللي كيسالو ايوب. حتى هنا نفس الشيء، غادي نحايدو داك الشيء اللي كتسال، اللي غتسال الشركه، ياك متفقين معايا؟ وغادي يبقى غير داك الشيء اللي كتسال الدوله. دونك الشركه شحال كانت كتسال الدوله؟ شحال سبقات لها، سبقات لها على هاد لامبو، عطاتها واحد التسبيق. باش كنقول لك كتسال هنا، الوضع اللي وقع هو ان الشركه سبقات للدوله شي فلوس ريتما تحسب المونطون ديال لامبو في لافان ديال ليكزيرسيس. عطاتها لامبو، عطاتها لا كونت الاول، وزادتها لا كونت الثاني والثالث والرابع،
عاد عرفات شحال كتسال هاد الدولة، وديك الساعة فاش عرفات شحال كتسال هاد الدولة عاد بغات دير لا ريغولاريزاسيون، بغات تقاد هاد الوضع هذا. فاش جات تقاد هاد الوضع وقارنات ما بين داك الشيء اللي سبقاته للدولة وداك الشيء اللي كتسال هاد الدولة، لقات راسها بأنها خلصات قل من داك الشيء اللي كتسال هاد الدولة، قل من داك الشيء اللي كتسال هاد الدولة، وبالتالي المطلوب منها انها تكمل الدولة، الباقي هو الروليكا. وبالتالي حنا ديجا عندنا في الكونتابيليتي، حنا دابا خصنا نسويو الوضع ديالنا في الكونتابيليتي. الوضع ديالنا في الكونتابيليتي هو عندنا جوج ديال الحسابات، جوج ديال لي كونط، جوج ديال لي كونط كيدلوا على هاد المسائل. كاين واحد الكونط هذا اللي كتشوفوه قدامكم، هذا 34 53، هذا شنو السولد ديالو؟ هذا السولد ديالو ديبيتور، وكيكون مسجلنا لي مونطون اللي خلصت الشركة للدولة، دوك التسبيقات اللي قلنا، دوك لي زافونس. وهاد الكونت هذا فين كان سجلو لامبور؟ حنا شفناها في ليطاب الثانية، راكم شفتوه في ليطاب الثانية. فين كان هاد الكونت هذا؟ في ليطاب الثانية فين كان هاد الكونت؟ كان في الكريدي. تخي بيان تخي بيان. ودابا شوف، دابا تصانتو مزيان. هاني شوف، غادي نزيد لكم هنا واحد القضية، غادي نزيدوها هنا في الجنب، غادي نزيدو هاد الكونت هذا، نفتحوه شيماتيكمون باش تفهموا مزيان القضية شنو وقع. شيماتيك بابا يا دو، نفتحو الكونت شيماتيك، كونت شيماتيك ديال 44 53، 44 3، باردون. هاد الكونت هذا نفتحوه دابا. قولوا لي نتوما دونك في الخطوة الثانية، قلنا شحال كان مسجل هذا الكونت هذا، شحال في ليطاب الثانية شنو كان مسجل في الكريدي ديالو؟ لامبو دو، ياك لامبو دو، يعني يا سوا ليس سوا الكوتيزاسيون مينيما. شفنا جوج حالات، قلنا سوا ليس تيوريك سوا الكوتيزاسيون مينيما، على حسب شنو هو لامبو دو. تفاهمنا؟ دونك في جميع الأحوال غادي يكون لامبو دو، ياك متفقين؟ هذه امتى هذه؟ هذه قلنا في الخطوه الثانيه. دابا حنا في اش من خطوه؟ حنا في الخطوه الثالثه. الخطوه الثالثه لاحظوا هنا، قلنا هنا الا كان لامبو دو كبر من لي زاكونت، فهنايا كنديروا المونطون ديال لي زاكونت. من بعد شنو غيولي في هذا الكونت هذا؟ شنو غيولي في الدي بي ديالو؟ شنو غيولي في الدي بي ديالو؟ يلا سيلفو بلي، تفاعلوا معانا شي شويه، واخا تكون الاجواء. المهم هو التفاعل. وي شنو غيكون في الدي بي ديالو؟ ها هو قدامكم. شنو كتشوفوا هنا؟ شنو كتشوفوا هنا؟ لي زاكونت. كريديتور وعلاش؟ ها الحالة اللي رحنا فيها باش تعرفوا، باش كنعرفوا واحد الكونت واش ديبيتور ولا كريديتور، كنقارنوا الدي بي مع الكريدي. هنا غادي يكون كريديتور، علاش؟ لأن حنا قلنا، لاحظوا معايا الحل،
واخا باش نكمل الخدمة ديالنا، غادي نزيدو شوية، الله يستر، نزيدو هنا اليمن، ونديرو الكونت لاخر حتى هو باش ميبقاش فيه الحال. ليطاب الاولى دابا نتوما في نفس الوقت كتفكروا، في نفس الوقت كتفكروا شنو غادي تماما نرسم هذا الشيء هذا. دابا ليطاب الاولى رجع معايا ليطاب الاولى، شنو كان كيتسجل في هذا الكونت؟ رجع معاكم ليطاب الاولى، شنو هما لي مونطون اللي كانوا كيتسجلوا في هذا الكونت هذا؟ 34 53 لي مونطون ديال لي زاكونت ياك، لي زاكونت فيرسي. شحال من اكونت تسجل فيه هذا الكونت هذا من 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 نهار بدا يتسجل فيه حتى لدابا؟ شحال من اكونت تسجل فيه؟ أربعة ياكرا، أربعة ديال لي زاكونت، أربعة ديال لي زاكونت. فين كانوا كيتسجلوا؟ في الديبي، الديبي ولا الكريدي؟ رجعوا لي طاب الأولى في الديبي، يعني قبل من قبل من هاد لي طاب الثالثة اللي رحنا دابا فيها. شحال غيكون مسجل في هاد الكونت هذا؟ شحال هو المونطون اللي غيكون مسجل في هاد الكونت هذا؟ شحال غيكون جمع هاد الكونت؟ بمعنى شحال غيكون جمع في السولد ديالو؟ غادي يكون جمع لي زاكونت، المونطون ديال لي زاكونت، ا كونت، ربعة ديال لي زاكونت، اللي هو في نفس الوقت لامبو دو ديال، ولا لا لا، ولكن شوف باش انا عارف كنت الاجابه ديالك صحيحه ما فيهاش اشكال، ولكن الا قلتي لامبو دو هكذا وسكتي شنو غادي يوقع؟ المشكل اللي غادي يوقع هو ما غنبقاوش عارفين اش من امبو دو كنهضروا عليه. كمل لامبو دو ديال اش من اكز، ها الارض عليك. ماشي هو هاد لامبو دو اللي انا عندي هنايا، ماشي هو هاد لامبو دو اللي راك كتشوف هنا، هاد لامبو دو اللي كتشوف هنا واللي كنهضروا عليه في المقارنه راه هو لامبو دو ديال ان. ولذلك باش ما يوقع لناش هاد الخلط هذا كنخلي نحتفظوا بالتسميه ديال لي حسن، صافي نحتفظوا بهاد التسميه ديال ليزا ليزا كونت. تفاهمنا؟ واخا مزيان اسيدي، واخا. دابا من بعد هاد لي هاد لي طاب لي طاب دابا اللي رحنا فيها، شنو تسجل في هاد الكونت هذا؟ شنو تسجل فيه في هاد لي طاب؟ رجعوا لليسر شي باش تشوفوا شنو تسجل فيه. شنو كتلاحظوا انه تسجل فيه في هاد الحال؟ Thank you.